جی ناظرین، السلام علیکم۔ میں ایں ٹائم ملتان، حضرت زین العابدین دی دربار شریف دے سامݨے ہاں۔ اتھاں میرے نال علاقے دے لوگ وی ہن۔ اے او دربار ہے، حضرت پیر لالے آلی سرکار دی ماں باپ دی دربار اتھائیں ہے۔ اتھوں دے لوگ وی ہن، اتھاں انہیں کنے وی ڳالھ بات کرویندے سے، اور حضرت سخی سرور پیر لالے آلے دے بھرا وی اتھائیں ہن، انہیں دیاں درباراں وی ہن، قبر مبارک وی ہن۔ میں دربار دی جیلے صورت حال ݙٹھی ہے، کوئی عرصہ دراز کنے ایویں لڳدے ایندی مرمتی تے ایندا رنگ روغن تھیا ڳئے۔ اور اتھوں دے جیڑھے ایم این اے صاحب ہن، ایم پی اے ہن، چیئرمین ہن، انہیں کنے گزارش کریسوں کہ تھوڑا بڑا دربار دے اُتے وی دھیان ݙیو۔ اے وی اہل بیت دے وچوں ہن، اولیاء ہن۔ اتھوں دے کون ہن سئیں ایم این اے، ایم پی اے؟ اتھوں دے ہن نہیں، طارق عبداللہ ایم پی اے اور ابراہیم خان خاکوانی صاحب ایم این اے۔ اے کیڑھی پارٹی نال تعلق رکھدے؟ پی ٹی I, Tehreek Insaf. Tehreek Insaf دے نال۔ فی الحال او ستے پئن۔ ستے پئن۔ یار، حقیقت کنے ہٹ کنے ساݙے علاقے، ساݙے پاسے پی ٹی I وݙے کم کریندی پئی ہے۔ جی، نہیں، نہیں، اتھے ستی پئی ہے۔ تہاݙے سامݨے ݙیکھ گھنو، پاݨی دے حالات، گندگی کتنی ہے۔ اندر تساں ݙٹھے، ٻاہر ݙیکھ گھنو، کوئی ہے اتھے مسئلے مسائل؟ اے ہݨ پکی پٹی پئی ہے، مین رستہ ہے دربار شریف دا۔ سیوریج دی وجہ توں ݙیکھ گھنو، تہاݙے سامݨے عوام تنگ تھیندی پئی ہے۔ اچھا، جیڑھے زائرین اتھاں آندن، او پریں دور دراز کنے رہائش دا کوئی بندوبست اتھاں ہے؟ نہیں، رہائش دا کوئی نہیں، آندن چلے ویندن، لنگر خانہ وی ہے مزید۔ باقی اتنا پروٹوکول کوئی نہیں۔ اے محکمہ اوقاف اچ ہے یا؟ محکمہ اوقاف اچ ہے، اڄ توں تھوڑا ٻہوں پراݨا ہے۔ محکمہ اوقاف والے کوئی اتھاں؟ محکمہ اوقاف والے آندن چلے ویندن۔ جی ناظرین، اے عوام the view تہاݙے سامݨے وے۔ اساں حضرت زین العابدین دی دربار دے اُتے موجود ہیسے۔ اتھاں پاݨی the system کائنی، جیڑھا اتھاں مین روڈ ہے، جیڑھی اتھاں ڳلی آندی ہے، روڈ آندے، او بارشیں دے وچ اتنا خستہ حالت تھی ویندی ہے، گوݙے گوݙے جیڑھا اڳوں پاݨی کھڑ ویندے۔ اساں ݙیہدے آئے سے، ہݨ چار پنج ݙینہواراں پہلے بارش تھئی ہے، اڄݨ تک وی او رستہ خراب ہے۔ دربار دا جیلے اندرونی منظر ݙٹھے سے، او رنگ کوئی عرصہ دراز کنے وے، او کردا کھڑے۔ میرے اندازے دے وچ او اتھوں دی جیڑھی ہے نا، بارش دا پاݨی وی تلے آ ویندے۔ تے ٻئے دوست وی ساݙے نال موجود ہن۔ اتھوں دے جیڑھے لوگ ہن نا، جتنے تک خود آپ تساں آواز نہ اٹھیسو، نہ ایم این اے، نہ ایم پی اے تہاݙے مسئلے حل کریسن۔ تساں جیڑھے لوگ وی الیندے نہیں وے، میرے نال اپݨا میرا دوست ہے، میں ہوں کوں انہیں گزارش کرساں، صاحب، تساں تھوڑا جیہاں ݙساؤ مزید دربار دے بارے کیا کیا چیزاں ضروریات ہن؟ یار، دربار دے بارے اے ہے کہ بیسیکلی جیڑھا چیزاں ہون، جیندے نال واش روم دا انتظام تھیوے، جیویں پاݨی بارش دا آ ویندے، اوندا انعکاس دا کوئی طریقہ کار ہووے۔ جیلے اوقاف آ کے اتھوں ساری اماؤنٹ چا کے ویندی، اوندا ہک کم تے کم از کم اتھاں کشا لاون تے سہی۔ صرف چاوݨ دا کم ہے، لاوݨ دا کم زیرو ہے۔ اساں اتھاں پہلی دفعہ آئے ہیں، پہلی دفعہ آ کے ساکوں افسوس تھئے۔ سخی سرور دی دربار جتنا وی جو وی ہے، جتنا وی اتھوں مشہور ترین ہستی ہے، انہیں دے والد صاحب دے اے مزار ہے۔ اتھاں وی کجھ نہ کجھ انہیں دے علاقے دے جیڑھے وی ایم این اے، ایم پی ایز ہن، جیڑھے وی کنسرن بندے ہن، انہیں دا حق بݨدے کہ اتھاں فی الحال ستے پئن، لیکن انہیں دا اپݨا علاقہ ہے۔ ساکوں تے ایہو نظرے اتھاں حالی پروگریس نل ہے۔ کݙہیں وزٹ نہیں کیتا۔ میں ایہا امید کریساں کہ ایں ویڈیو دے بعد ہو سڳدے اتھوں دے جیڑھے وی کنسرن بندے ہن اتھاں کوئی رزلٹ ݙیسن انشاءاللہ، ایہا امید کریندے ہیں۔ باقی اتھے آئے میڈیا والے، تساں نہیں آئے کݙے؟ روہی والے ہن، وسیب والے کئی ہن۔ ہاں جی۔ اتھے کئی کیا ایم این اے، ایم پی اے گزرو، مکھی نہیں بھݨکدی؟ نہیں، کوئی کہیں نہیں۔ اتھے ݙیکھ گھنو تہاݙے سامݨے حالات، کیا حالات چلدے پئے ہن۔ اگر ہووے تاں تہاݙا ایم این اے، ایم پی اے ہووے ہا، اے حالات ہووے نا۔ جی ناظرین، اے عوام کنے تساں سݨدے پیو۔ حکومت دے ٹف ٹائر لڳے ہئی۔ جیڑھی نون لیگ دا دور ہے نا، اوکوں صرف اساں آکھیا بھئی دربار دی سڑک بالکل خراب ہے، اے مہربانی کرو، اے بݨوا ݙیو۔ رانا طاہر شبیر صاحب نے بݨوائی ہے نون لیگ دے۔ ماشاءاللہ، جیڑھے بھائی بݨوائے رانا شبیر صاحب، انہیں کوں اے، طاہر شبیر، انہیں کوں اے کریڈٹ ویندے کہ انہیں چلو کجھ نہ کجھ تے کیتے جو اتھوں دی عوام انہیں کوں یاد کریندی پئی۔ ایں وقت دے جیڑھے وی متعلقہ بندے ہن، انہیں کوں ایہا گزارش کریسوں جو اے تہاݙا علاقہ ہے، تہاݙا حلقہ ہے، اتھاں ووٹ گھندو، اتھاں تساں قومی اسمبلی دے سیٹیں تے ونڄ کے ٻہندو، اتھاں ونڄ، اوں سائیڈ دے اتے واش روم ہن، کیمرہ مین کوں آکھسوں کہ اوں سائیڈ تے ݙکھا لو بھئی اتھاں رزلٹ کیا ہے۔ اے تہاکوں میں باتھ روم والے پاسے گھن کے وینداں کہ باتھ روم دی صورت حال کیا ہے اور اتھاں گندگی دے انبار لڳے پئن۔ اے ݙیکھ سڳدو کہ میں پتہ نہیں کیویں ویندا پیاں، ایندے وچ کتنا بدبوئی ہے۔ سائیں کھولو سائیں۔ کیا کرو سائیں؟ اے ݙیکھ گھنو ایں پاسوں۔ اے ݙیکھ گھنو انہاں دی خستہ حالت، شاپر، گند دے انبار ہن۔ ایندے ڈھاہݨ دا وی خطرہ ہے۔ اور عوام زہریلا پاݨی پیندی پئی ہے۔ ساری گندگی پھیلی پئی، بہت حالات خراب ہن، بہت خراب حالات ہن۔ لہٰذا اس چیز کوں سدھارݨا چاہیدا ہے۔ اسے سدھار نہیں سڳدے، نہ پاݨی ہے، نہ کجھ ہے، لیٹرین خراب ہے، سارا کجھ اندر۔ حکومت جیڑھی ہے نا، پیسے چا کے محکمے والے چلے ویندے، اتھے محکمہ لاوے نا، کجھ شے بݨا کے ݙیوے، سدھار کے ݙیوے نا۔ کوئی نہ، جیڑھا کوئی اندر ویندے، پیسے چھل کے تے ڳئے، پیسے چھل کے ڳئے۔ جتیاں دا ٹھیکہ تھیندے، لیٹرین دا ٹھیکہ تھیندے، بݨیندے تے کوئی شے نہیں پئی، تے حالات خراب ہن۔ پاݨی دا تلاء نہیں بݨیا ڳیا، گٹر بھرے کھڑے، گندگی، گرمی جیلے پوندی ہے، مچھر جیڑھا، مچھر گھر وچ پے ویندے۔ یار، دربار دی صفائی ستھرائی دے نال تے اے ݙیکھو نا، اے ݙیکھو، اے گندگی مچی پئی ہے۔ اے گلی ݙیکھو، دربار دی، ایویں ہوندے بازار، ایویں ہوندے، اور وضو خانے دی جگہ کوئی کائنی۔ اچھا، میں ہک مزید ڳالھ ایڈ کرݨ چاہساں، اتھوں دے جیڑھے وی مقامی حضرات ہن، انہیں کوں تھوڑا جیہا انفارمیشن کیتے سے، او آہدن اے جیڑھے لیٹرین ہن تہاݙے سامݨے، انہیں دا ٹھیکہ لڳدے۔ بندے انہیں دے وچوں انکم حاصل کریندن، پیسہ کمندن انہیں دے وچوں، لیکن پیسہ کماوݨ دے بعد صرف 200-400 روپے ہک اتھوں دا کوئی وی بندہ ہوسی جیڑھے صفائی ستھرائی دا کم کریندن، 200-400 روپے وی انہیں کوں گوارا نہیں تھیندا یار۔ کجھ نہ کجھ خدا دا خوف کرو، خدا دا خوف کرو۔ جی ناظرین، اساں ملتان، سید زین العابدین پیر حضرت سخی سرور لالیاں آلی سرکار دے والد اور اوندے بھائی دی دربار دے اتے موجود ہاسے۔ اے اتھوں دے لوک دے حالات اور اتھوں دے انتظامات، محکمہ اوقاف یا ایم این اے، ایم پی اے، اتھوں دے تساں سارے لوک انہاں ڳالھیں سݨین، کوئی کم نہیں پئے کریندے۔ اصل چیز جیڑھی ہوندی ہے، علاقے دے جیڑھے مقامی لوگ ہن، جگیردار ہن یا سردار ہن، انہیں کوں وی کجھ نہ کجھ کرݨا چاہیدا ہے۔ او وی اپݨی جیب کنے کجھ نہ کجھ کرن۔ یقین نہیں کہ ایم این اے، ایم پی اے دو تاڑی رہ ونڄو، آپ وی مدد کرے۔ اور اتھوں دے جیڑھے پڑھے لکھے نوجوان ہن، انہیں کنے میں گزارش کرساں کہ سوشل میڈیا دے ذریعے اپݨے مسائل اجاگر۔ سو بڑی مہربانی، اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے، اپݨے حفظ امان وچ رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو۔ جنہیں دوست ساݙا یوٹیوب چینل غفار بغلانی سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کریسو، تے ساݙا فیس بک پیج وی ہے، اوکوں وی لائک کریسو، فالو کریسو۔ اللہ پاک تہاکوں سخی لجپال دے صدقے سلام۔